ٺيڪ آ. وڏيري صوبيدار نه پڪڙيو. ٺيڪ آ صوبيدار مان ڪوشش ڪري اصل قاتلن تائين پهچڻ جي ڪوشش ڪيان ٿو. هيٺ پهچي به ويندس پر مون کي پڪ آ توهان مون کي گرفتار ڪونه ڪندؤ. السلام عليڪم. ڀائو ٽڪ ٽاڪ بڻي the وتي هو. ماشاءالله تان جو ٽڪ ٽوڪ ته وائرل ٿي ويو ڪل وارو. ها وا ٻئي وائرل ٿي ويا ڏٺا اڃا تائين ڪنهن به ڪونه. ڇو؟ الاء هڪڙي ڪمينٽ لکيل آ ته هي ڪير آ. ائين نٿو ٿي سگهي. ها مان چيو مائٽ آ منهنجو. اڇا. ها. اڇا منهنجي لاء پڇن. منهنجي نالي پيو پڇن. توهان کان پڇن پيا اهو ڪير آ؟ اهو ڪير آ منهنجو مائٽ آ منهنجو سئوٽ آ سڳو هم شڪل آ. سمجهي. اڇا ته مطلب اتي سجاول به ٽڪ ٽوڪ پيو ٺاهي. سجاول ٽڪ ٽوڪ پيو ٺاهي. ڀائي اسان جي سجاول ڀائي جي ٽڪ ٽوڪ I D آهي سڀني دوستن کي عرض آهي رڪويسٽ آهي ان کي لائيڪ ڪيو فالو ڪيو ۽ وڊيوز شيئر ڪيو ڏاڍا ڀلا ٽڪ ٽوڪ آهن حاجن ڀائي کي تان ڊرامن ۾ ته ايڪشن ۾ ڏٺو آهي پر ماشاءالله ڊانس جو پرفارمر به ڀلو آهي. ماشاءالله مونکي ڪل اسان ٽڪ ٽاڪ ٺاهيو ان ۾ ڊانس به ڀائي سکائي ماشاءالله هي ڪرڻو آهي هي ڪرڻو آهي واه واه ڀائي اهو ڀلا ايڪسپيرينس ڪيئن سائين هاڻي 26 سال گذاريا خير هاڻي پهتاسين ڪڏهن ته اسان به تو جهڙا ها اوهو جيو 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 ماشاءالله اڃا به اسان به هيرو هئاسين واه واه گانا ڪندا هئاسين هيرو جا رول ڪندا هئاسين هاڻي عمر جي حساب سان اسان آيا آهيون ها سمجهي هاڻي حالانڪه هيرو ته هينئر به کڻن ٿا. ها ته هيرو. دوستن کي شابس آ جو چون ٿا يار هيرو جا رول ڇو نٿو ڪرين پر هيرو جي ليول هينئر اسان جي ناهي. هينئر ماشاءالله الله جي هوندي اسان جي جاين تي توهان آهو وري اسان جي هنن جاين تي توهان پهچندو ته توهان جي جاين تي وري ڪي ٻيا ايندا سو هي فن آ اهڙي هڪڙي اڻ کٽ ميراث آ جنهن کي جيترو به هي لٽا صحيح. کٽڻ جي ناهي سو اسان فنڪارن کي الله هدايت ڏيندو. ته هڪ ٻئي جا ساٿاري بڻباسين، هڪ ٻئي جو ساٿ ڏينداسين ۽ هڪ ٻئي جون مددون ڪنداسين، مٿي اينداسين ڪي هيٺ وينداسين، ضرور ائين ئي ٿيندو آهي. سو ان حساب سان هاڻي ولن تي آيا آهيون نه ته ڪنهن وقت اينداسين. نه نه توهان اڃا به ماشاءالله تڪرار جا ولين آهيو نه آهيو هيرو آهيو ماشاءالله جيڪو سو هينئر جيڪو الله سائين توهان کي عزت ڏني آهي جيڪي ڪمينٽ اچن ٿا ڊرامي تي به جيڪا اسان جي يوٽيوب چينل تي به توهان جي تي به ماشاءالله ان ۾ ٽوٽل توهان جي لاء ماڻهن جو پازيٽو رويو آهي ۽ توهان جي ساراهه آهي هر ڳالهه ۾ هر جاء تي هر سين ۾ مان چوندو بس سين هجي ته سجاول جو هجي. ڇاهي ته وڏي ذات منهنجي رب جي ڪمپليٽ ذات صرف منهنجي الله جي آهي باقي سڀ اڌورا آهون. ۽ انسان جيستائين جيئرو آهي ڄمڻ کان وٺي مرڻ تائين اسٽرگل ڪندو ٿو اچي ڪوششون ڪندو ٿو اچي جنهن ۾ نوان نوان تجربا نوان نوان نکار پر مرڻ گهڙي تائين به ڪمپليٽ ڪونه ٿو ٿئي. بلڪل ائين ئي آهي. ڇو ته الله جي ذات کان سواء ڪو به ڪمپليٽ ناهي ته ان حساب سان هر ڪو ماڻهو جاکوڙيندو رهي پئي کڻي پساهه پسڻ ڪارڻ پرينء تي پوء هي به اهي ڳالهه ته وک وک وڌندا ٿا رهون پوء وک وک معنيٰ ڏاڪڻا هر ڏاڪي تي منزل پنهنجي آ ان حساب سان پيا ٿا هلون اهي دوستن جون مهربانيون آهن جيڪي اسان کي ڏسن ٿا لائڪ ٿا ڪن پسند ٿا ڪن ۽ جيڪڏهن حقيقت اها آهي ته اسان بي جان بت آهيون اهي اسان جا روح آهن اسان جيڪو ڪجهه به ٺاهيون ٿا ٽي وي ۾ ٿا هلون رموٽ هنن جي هٿ ۾ آهي اڳتي ڪن پوئتي ڪن ويهارين اٿارين سمهارين يا اتي بيهارين هلو اهي انهن جي هٿ ۾ بابا ها گهڻو گند اچي پيو ٿئي. حاجن آپيشنل اٿئي 500 رپيا ٿيا رڳو ڪمينٽس ۾ رڳو حاجن جي تعريف لکو ته جيئن اسان هن کان ڪم وٺون يار هروڀرو تعريف لکو چانهه بسڪيٽ سڀ ڏيندو اٿئون قسم آ الله جو ڏيندو اٿئون وڏي تعريف لکو چئبو ته ڪمال آ تڪرار ۾ تون ئي تون ئي ٺيڪ آ بابا. اصل ۾ اسان جي ڦٽي انهي ڏينهن جڏهن هن جو ڇا ٿيو هو توکي جو اسپتال داخل ٿيو هئين ستار ٻڌا ٻڌا ٿورو هيڏانهن اچ. اڙي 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 نه جيڪو تون اسپتال ۾ داخل حاضر ويٺو آهي هلو بابا نه جيئن توهان کي دل چوي ائين ڀائي صاحب کي جواب ڏي نه. اهو نوشهرو واري اسپتال هئي يا شايد ڪا جنهن ۾ توهان پيا هو ڇا ٿيو هو توهان کي؟ نه پڇا هلو. ظلم اسان سان هتي ٿيو ته هڪڙو حادثو ٿيو هو ستار سان ۽ اها سچي ڳالهه اٿو مذاق ناهي هي اسپتال پهتو ايمرجنسي رت جي ضرورت هئي. ته مون کي اها فلم به ياد اچي وئي رنگيلي مرحوم جي. هن جي ڀاڳي کي هڪڙي خواجه سرا فقير هيو حمزو فقير ايمرجنسي ۾ يقين ڪيو انهي جو رت هن کي لڳو ۽ اڄ به توهان سيٽ تي ڏسندا هو جو رکي رکي هي مجرم ۾ شروع ٿي ويندو آهي ته لڏي وانگر لڏندي ڦران ميري نال آ آ ائين ويٺو جھوٺ هاڻي اڄ دل لگن ڇيڙي تن من تن تو ديا نا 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 نا. تانا تانا جا جا ري جا جهوٽيا. هاڻي مونکي ٻڌايو، هاڻي مونکي ٻڌايو سجاول خان ههڙن کي وٺي جو چورن تي مزي واري ڳالهه ٻڌايو ڪر the آس تمهري. هڪڙي ان ڏينهن وارو سين ٻڌايان جيڪو پاڻ هلياسين چوري تي. سين هجي چوري ڪرڻ وياسين. پرائي گهر ۾ گهڙيائون چوريء جي لئه پلاند ۾ اتي ويائون. جڏهن آڳر تي پهتاسين، اسان ڍور ڪڍي اڳتي ٿا هلون ته هي کٽون پيون انهن گهر ڀاڳين جون جيڪي ستا پيا آهن، انهن جي وچ ۾ اهو ئي کڻي پنجابي گانو ٿو شروع ڪري ۽ ٻڌرو ٿو شروع ڪري. هاڻي ٻڌاء ته چوري ڪرڻ وڃون ههڙي جي آسري ته تون ڇا ٿو سمجهين؟ اڌ ۾ ڇا آهي جو هن جي رنگ ٽون هي پنجابي. نه اهو موبائل تي ستا پيا آهن. رک مينو. نه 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 ٿيو ائين. پنڊا ماري رهي. ٿيو ائين ته هو جيڪي ڀاڳيا ستا پيا آهن نه انهي نڀاڳي جي ڪنهن موبائل ۾ رنگ ٽيون رکيل هجي ڪو اهو گانو پنجابي گانو ۽ اڌ رات جو هن کي ڪنهن ڪال ڪئي اسان چوري پيا ڪيون جو يار دوست پاڻ ۾ ڪم ٿيندو آهي مون کي ته اها خبر ناهي ته مان ڪٿان پيو ٿو ڪال ڪيان ۽ تون ستو پيو آهين ته ضرور تو ۾ ڪم هوندو ته ڀلي منهنجو گهاٽو يار آهي اڌ رات جو فون ڪندس نه ۽ اڌ رات جو اسان چوري پيا ڪيون اها رنگ ٽيون جيئن وڳي چوري ڇٽي هي مجري ۾ شروع اسان مينهن مان هٿ ڪڍيا اسان چيو هي موٽي ته هڙ گانو پنجابي ڏيا ٿي نوين رک مينو گورا پنڊا ميرا ميرا اڪ اڪ سان ڪر ڪي ماڙو چوري پتا ڪن ماري سان ڪر ڪي. هاڻي گورا پنڊا ته انجمن ڳايو ههڙي پنڊي تي ته لعنت وجهڻ گهرجي. مھرباني مھرباني حاجن ڀائي thank you so much وري توھان سان گڏ ھونداسين انشاء الله ڪنھن ٻي جڏھن ڪي سين ڪلپ ڪرائي.